ریش جاتا یہ۔ جنتے، ہاں؟ یہ روبا، یہ ناہار، یہ فکرا اودا، پدا ناہارا وارتا بزانے۔ ناہار، اچھا۔ بعد مات چارگاں کارتوس کشیں۔ ہاں، پارٹی۔ ارے، واہ بھائی، واہ۔ انو وش مرچی۔ ارے۔ مرچی پرواہ نہیں۔ ما کس کا سنبھال بکن، بس اشی بغیر شر شر را۔ چی؟ چانگی پیش بی۔ چانگ نوج جنگا ہیں۔ نوج جنگی نوکی نہیں، نوج کسانے۔ دیر نہیں۔ ارے ما کس کنزتا وہاں سائیڈ شتا۔ ما کس نندا آتا پا۔ بندی نہ۔ پلاسٹک کڑے بیار کو متا چالو ٹنتا۔ جوڑزگے۔ گانا فل کو سٹوک۔ سلام سنگتاں، امید انت شما دراہ وش برابر ہے۔ بوت کم بازیں مدتے پد شما اے دیما گندگا یوٹیوب ءَ۔ ایشیں کہ مردم بازیں وتی جنجال بوتگاں، دزگٹی بوتگاں۔ یوٹیوب و اے کاراں چہ علاوہ دگہ بھی بازیں کار است۔ نوں من چارے کہ مردم بایدیں واتر بکن بیت۔ مرچی میں انچیں پلینی بو، ما وتی سر و ریش شر کتاں، ڈائریکٹ دکان ءَ چہ در اتکوں، من چارے لتیں سنگتاں ایشانا پلین کتا کوہ ءَ روگے۔ نوں من چارے ارشاد تو اے موقع یلہ مکن، موسم بھی سک وشیں، ساچان جمری ہیں۔ نوں شکاری پارٹی ہیں، شکار آتکا۔ ما ہمراہ ہوں کہ منا اشیں کیمرہ صاحب گون ہے، منی کار فوٹوگرافی کنا، یہ چیزانی۔ نوں اشیں کہ ما فی الحال ادا اوشتاتگاں، ان ما جنزیں کمو دیمتر رواں۔ اے کستیں ڈگارے۔ پارٹی اوشتاتگاں، یکے آ سر گپتا۔ آ سائیڈا کوہ درگا انگو چارگا ہیں۔ اوشگاں کہ یکے شکارش کتا انگو۔ یکے آ یہود سر گپتا، یکے ادا، یکے ادا۔ سینان تپنگ بڈا۔ کہ بارے سوب مند بی۔ حقیقت شما راستیں بری بوشی منا ہچ وڑ و پیم نہ لگی ہو۔ اے گپا بوش کنم، جندا بدو کنن کہ تو پال کنگا ہمے شکارا۔ شکارے نی ہمراہ سک گران ہیں بلے۔ خیر ما وانچی مردمی ہوں کہ منا وش بی۔ موشیں نوکیں کوہ یا سر بکپیں جاگہے بچاریں۔ مردم آزاد نہ ادا کوہانی سرا سر کپگا و وتی دلے تبا کجام کوہ درگ و شمگا پتر کوہ یا سر کپ بچار۔ ترس آماچیں بلے اشی چی ابید شوق ہیں کہ مردم آرا اے حد تک آورتگی رسینتگی۔ شکاری پارٹیانی گوما ہمراہ بوگ ءِ یک سوبمندی ایش انت کہ تی انچیں جاگہ سر کپی کہ تو زندگی توکا دچار نہ کپتگے اے وڑیں جاگہانی گوما۔ ایکسپیرینس ترا نہ بوتا۔ من چدا بلکیں باز رند گوستگاں، بلے من زانتگ کہ اے راہ ءِ، اے کوہ ءِ درگ شمگ اے رنگا بی۔ گوشیں کہ دگہ انگہ ما اے وڑیں چارم باریں دیما دگہ کجام نوکیں ڈک و درگانی توکا رواں۔ بلے ایشیں کیمرہ من گونیں فوٹو کشگاں، بلے ایشیں کہ آ وڑ خاص در نیاگا ہم۔ اے جاگہ ایشیں کہ من سوب مند نہ بوتاں۔ بلے ایشیں وشیں گپ کہ شکاری مرچی یل ندم بھئی۔ ڈک درگ آ دلے توکا پدا ہمے جیڑی کہ ارے میں اے درگ حالا دا بلکیں چیزے بوتا، نوں ہمے جیڑانی پر کنگے واسطہ جنجالی شاید میں ہچی نہیں آ۔ بیا ہو۔ آ دو سنگت اوشتاتگاں۔ نوں دیمترا جنزاں۔ سنگتاں خرگوش کے پاد گپتگاں کہ ہمے شیپا بی ہمینگو بی جنزگاں باریں چارگاں تے سول مولاں پٹگاں۔ آ کوہ سرا منا نام ٹکوکی گوں۔ ما جوریا پترتگاں۔ اے روگاں خرگوش کے پاد گپتگاں کدینی پٹگانی وڑ پیم۔ ہاں؟ میدان اشتوں فی الحال۔ مرچی شریں کہ موسم وش انت۔ کنے، کنے لاک پچے منی۔ گمبین تی۔ ایشے جاتا یہ۔ ہاں پاڑی۔ ارے۔ واہ بھائی، واہ منی شیر۔ واہ۔ در مازان دو تیری گمبیت نا۔ پاد گران و چارگات، اوشتات مات کوت کو۔ واہ، بھئی شکاری، شکاری ایشیں کہ ڈائریکٹ چار ڈکا چیت کہ اے ڈکا بوش بو۔ بو آباد پادے چارتا۔ چی کتا دلدار؟ چی کتا پدا نصیبا؟ لیٹا مطلب ہمیں دا کھنڈ و منڈے جتا زانتش کہ ہمیں گو بھی ماحول سر آشیب چارے، آشیب چارے۔ آئی چی بعد کوہ سر سر کپتن چدا من چاری، اول سر یک تیری توار کو، پدا دومی تیرا۔ شکاری بھئی بو کتگا ساری آ چوک تے۔ گون انت۔ اے ٹھیٹاں سنٹو۔ مو چیزو آدا رند کوہ آتکم۔ گوشیں کہ کرگوشے تاما مردم چشے۔ سنگتا سیسو دلتیں اوشتاتا۔ عثمان ہرچی ٹپے کو دینتا، سک وشیں۔ وہ ابراہیم! بینگی۔ سیسو مو ندی۔ بینگی دست کپت مارا۔ ابے بلائیں بینگی وا، ابراہیم۔ یہ بلے کہ دیستا او لازم ہے۔ مزہ نہ گندے۔ سیسو من زام دن اندی، من زام دن۔ بچار ما کس ما ورا۔ ابے۔ ار ما کس ما ورا گٹ کنا۔ انو گوریچ چونا یا۔ گوریچ نوا؟ گوریچ نوا، گوریچ میری۔ آہو۔ ساک میری بی۔ ور می انو گوریچ نہ، انو وش مرچی۔ ارے۔ مرچی پرواہ نہیں۔ ما کس کا سنبھال بکن بس اشی بغیر شر شر را۔ بس ما میرا۔ وہ دگہ جائے بینگی است تو۔ ہاں، یکی است۔ بس شوق ہے۔ چشی ہم شریش مستری بینگا۔ اش بگر۔ اوہ۔ کس کا؟ ای پتہ ایشی ورگ شفا ہے۔ ادے میں کوہ بینگانی مطلب تامی دگر سک شیک کنا سک وش۔ ورگ شفا ہے۔ منا یک روچی 20 ما کس کا وا۔ ابے۔ شفا ہے۔ سرا اتکا۔ اے نہ کنا، ہچ نہ کنا۔ کنو ندارک کا بے۔ مرچی ما کس کا انت کنش تو بینگے۔ شو وارم وارم۔ مار فی الحال نہ ورگا۔ پتہ نہیں انت کا۔ سارے توکا تی وہ بال ہیں چا۔ بیا، بیا، رودا بیار۔ رودا نے پلاسٹک۔ رود نے پلاسٹک بیار۔ چہ ورگا انت یو؟ تو کا پتہ تو ورگا۔ مانی اورتگے والا۔ انچو بر شوک شوک توکے کن۔ اچھا، پیٹی ماری چیا؟ تو بیا دلو ہے کہ چلی۔ بیا وہاں۔ وہاں بھی تپنگ بزور۔ پیٹی نہیں لیا۔ من کوٹے تپنگ بزور۔ پیٹی بونا کا پکا نہیں لے۔ ما کس کو پتہ کاش بلوا۔ آہا۔ ما کم کشی 200۔ خاص معنی بلے شر ٹیسٹی بھی وشی نہیں۔ ڈبل ٹی کو وارن کرے مگر ڈبل ٹی کو وارن۔ ارے ڈبل ٹی کو۔ آئی ڈبل ٹی کو وارن تھی۔ چیا؟ ہمے ایشی ما اتکیں پدا واپس وتی منزل ءَ۔ اے کار گوش کہ جناں، اے گوشے برگا، آ دو گوشاں لونجانا۔ دنیا سے ابا۔ اے یکے ہاں، بھئی دگہ گوشے لونجان کنو، چہ نشانی ایر کنگا بھئی۔ اے ابراہیم شفیع ڈگارے؟ اے واجہ شفیع محمد ڈگارے۔ اے کوامے جاگہ، جاگہ نام چی بو؟ اے واجہ تگنی۔ تگنی، ایشیں کہ دامے پت و پیروکی بازیں ڈگار استیں۔ ساری ملک بوتا، ملک نو ایشیں مرتا، نو ملکا بعد نو زیادہ مردم ایشیں کوہ ادا جاگہ شر کتا، ہمیں کہ زمین نستا۔ اے ادا گندے گندے؟ ادا گندے جی۔ اور بھی گلہ کشتا؟ اے گلہ یا۔ گلہ ہیں۔ اور کہ بیتیں گڑا موسم ایشیں انو اوری بھی شوق بھی گندے۔ اور اے ڈگار اوری بھی سک زبردست بھی انو اور لوٹی ہوا ہے۔ اے میشیں کہ مرشی پارٹی سنگت ہیں، ابراہیم صاحب، دلدار، شکاری گون بوتگ و ہما ولوگی، بلکہ شمارا یاد ہے، مرچی پدا شیں کہ شکار وڑ و پیم است، اے وہاب ہیں۔ اے شپی کڈو ہے، ہاں؟ ما اولا ادا اتکاں اولی سرا، نو ادا بعد ما وتی شکار کو، گرد تر کو، کمو واد بہوت بوگا ہیں۔ اسر ہیں تقریباً۔ جمر بھی مان شانتا ادا اتکاں، اے کڈو ء مردم ء ساری ء کدو انو میشیں، اے خرگوش کشیں، شکاری ء شکار جتا برابر ہیں، تمام ہیں۔ چاول تیار بوگے، مردم ورگے چیزی وانو درکے پدا۔ ہاں، دلدار ہمیں وڑن نا۔